تصدیق دا موجودہ و دا پارے و عربو کی بل خطاب و مشترے غائب تم کل خطاب کی والے نازلی گرزی پشانت دا حاضر ندی دے کہ مسوی حاضر خلقیوں کا غائبی اگا غائب چو گرزولی شول پشانت دا موجود و قیامت پورے دا خطاب شو یا ایفننا بیابل سوال داو چی تفاسیرو کی بعض خلی کلی جی آئیم ناس راشی مکی و عالم مرادی جلالین یا اہل مکہ ویا قول مناسب نہ پتور د تخصیص باندې ککڑے داغی نے پتور د مثال باندې وکړي یا ناس کی خطاب راضی نے پاغ وقت کی مثال سو کو مکی وال واصل دار جاغت سند دای ضعیف دے چاہے چې قلبی مقاتل سدینا نقل کرے ولی مدنی صورتوں نے لگتا نائے کے سنگ خطاب کئی مکی والا ہوتا کل سے لفظ عبدو عام نعام عالم تا خطاب دے سنگ خطاب عبدو ربکم بندگی کرے خاص پر رب لڑا اگر بندگے مفت اقسام کی بیان اگر چپ لفظ بندگے کی شرعن توحید محفوظ دے تفسیر معالم التنزیل کی ادارے نورو عبداللہ ابن عباس نے نقل کرے کل عبادت فی القرآن فهو التوحید قرآن کی جکم بندگی ذکر کرے دا من عامر باعث ذکر کرے نو توحید مراد دے وَعْبُدُوا رَبَّكُمْ سی وَحِدُوا رَبَّكُمْ فِي الْعِبَادَاتِ صرف دخپل رب بندگی کوئے صرف خاص کے اخپل رب پا بندگئے اور دلیل فروسو فَلَا تَجْعَلُوا لِلَّهِ اندازن دے خچون کی اور اس بات کی اور نفی صرف اس بات بانے میں اکتفا نہ کہ صرف پر نفی صرف دام نہ رہے خلق کو بندگی کا ہے اگر کہ شرک و سرک ہے او شرعی بندگی نہ شوگا صرف دام نہ رہے صرف بلچہ بندگی مکوائے نہ دا اللہ بندگے تب ہم دعوت ورک ہے اس بات ذکر کو عبدو نفی ذکر کر فلا تجعلوا خبر اب پورا معلوم سی بندگی با ہم کہے دانا چی اسی بوائے چیز شرک نہ کما اور بندگی نہ غافل توحید نہ غافل دلتے ربکم میلے عام خراجی عبد اللہ مالکم من الہ غیر دی جملہ کی عبدوا ربکم کے فیدہ یو دعوی کی سورہ فاتحہ کی رب العالمین ویلو ندل دوست دائے تعریف مراد دائے تفسیر بلدی جملے توی داسی جملہ منطقانو تی داسی قضیہ فطریہ چی دلیل ورسرہ قضایہ قیاسات و عماہا قضایہ فطریہ چی ربکم اوین پخپلا دلیل معلوم شو چی ربوبیت دلیل دے دا عبودیت کا توحید سے ربوبیت مستلزم دے توحید دا عبودیت ترا سوک جلال رب منی بندگی بے خام خام ہے ذکر ربکم کی استدلال تے اشارہ شو اور اجمالی اشارہ شو رسو یا تفصیل راضی رب سے مالک دے اور خالق دے پالنا کون کے معنی دا پالنے اشیاء پیدا کون کے دے ندائے تقضا دار چی بندگی دا حق دے کا اگلے خاص کر دا خداو شب عالم کی الذی خلقکم والذین من قبلکم دیتا سر دلہ وئی
اصول کی مویلو قرآنی طریقہ امدارا اس بات کی دعوی د توحید کلب عقلی دلیلوں عقلی دلیلوں سے ماندہ سے مقدمات چا عقل والے منی چدا عقیدہ ہوتی خبری اور دلیل ہوئی دیتے چھ دلیل بانے علم راشی یقین راشی نتیجہ بانے وخام خواہ یقین کے ما یستلزم من العلم بھی العلم بشیء آخر چدا دلیلوں امنی او بدوب منی دے تو یہ عقلی طریقہ الت تقسیم کی مویلو عقلی ادلہ دیر قسمون دی گنا انفسی دے وفاقی قرآن کی آغا تقسیم تیر شو زان تو گو رہے عالم تو گو رہے انفسی وفاقی ندارنگی آفاقی کی بے قسمون برو گو رہے لان دے گو رہے مینس کے گو رہے علوی سفلی و ستی دارنگ پا دلو کی دام اچھی اعترافی اقرار اخلی خصمنا بل محض خالص داشن کے اول سر دے دیکھ دے اعتراف مسئلہ نے چلی اگر چیز دلیلوں نے دل تلی اعترافی خود دل تینی ذکر کری پر طریقہ دے اعتراف دیکھ اول خطابی کا نا خلق اتدا سے سادہ خطاب کا اصل کہتے تھے اقرار ہوگا اگر منکر شی زد بجور شی بہتا اول سر کی جا سیکھا مسئلہ بیان ہے خلق کو ٹھیک سے توجہ اور کوا خود تپوسو نہ تم کوا اصل کہ زدیان پکی ہو گیا خبر وانے کی داد طریقہ دعوتی قرآن کی کنی داد دلیلوں نے چکم دلتا ہے ذکر کری بد جائے کی شرازی نو دا اعترافی دادی آگا چھ مشرکین پائبہ نے اقرار کرے اعتراف کرے چھ پیدا کون کے زمگا و پیدا کون کے دے انسانان سوک دے اللہ سورہ زخرف واتی آیت کے وَلَئِن سَأَلْتَهُم مَّن خَلَقَهُمْ لَيَقُولُنَّ اللَّهُ کہ خلقوں نے تپوسو کے چا پیدا کرے تاسو ددی پیدا کو ان کے سوک دیں پائے سے ددی معبودان داخل ناغی خامخواہ جواب کے ہوئی اللہ معلوم سے جاسل کی اعترافی دلیل ہو دے لسنگ چی دارستانی میں اعترافی دی عظمہ کا چا پیدا کرے اسمان چا پیدا کرے دغ سورہ زخرف پاول کیا مسئلہ کرے نحم آیات کی وَلَئِن سَأَلْتَهُم مَّن خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ خَلَقَهُنَّ الْعَزِيزُ الْعَلِيمُ دغدم پکے اعترافی شول 14 میں اقرار کی رست بے ادوا پاتی باران سوک ورئی بوٹی سوک رو باسی ناغا میں اعترافی سورت عنکبوت آخر کے گورا چلائے پیدا کون کے میں اللہ درش بدایت کے وَلَئِن سَأَلْتَهُم مَّن نَّزَّلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَحْيَا بِهِ الْأَرْضَ مِن بَعْدِ مَوْتِهَا لَيَقُولُنَّ اللَّهُ اگر دو مقدمات امدل تراؤ باران سوک ہو رہی بوٹی سوک رو باسی دلیل خودی ہے اعترافی لیکن تفوس دلتا دا دعوت دا طریقے نے خلاف تپوس بت بیا گئے شرطا خان یا برکا سمدائے لشی تپوس کو مکی صورتوں کی جگہ مشرکان ناغی اقرار کرو تپوس سے ہو کہ اقراروں نے کی نو بیا بیا جب پیچھے تپوس تھا بیا خدا سے ہوا تاسو سے من لے گا ذکر محض ذکر کرل ندی مقام کی دلیلوں نے ٹول راجمع کری اول سر دلیل انفسی زان تو گو رہے
دا والا یاد کراو دویم آیات تی ذکر جدا که چه دی دلیلون دا مخینے جدا دی سے ذکر کر دویم آیات کی آفاقی ادلہ اگر دریوار اب تس میں ذکر کری زمکہ ذکر کری آتا سفلی دلیل ہوئے اسمان دائلی اوچت دلیل وانظر من السماء فاخرج دی وسطی ادلہ تولا خبر ہے ادلہ اسر پورا کرے الذی خلقکم والذین من قبلکم ترتیب امدار نفسی دلیل مخ کی لاولزان تو گورے قریب ذکر بیا اور سر قریب سے عظمکا بیا پا مقابلہ کے اسمان بارانا وخنو لی کل یو کل نہیں دارنگ دے بوٹو مسئلہ ذکر رسو ذکر کر دا ترتیب خاص ورک آغازات خلقکم مویلو دا صفت موصوف دلالت کی پہلت یدبانی یو خود رب تعریف کی رب چاہتا ہوئی رب سوک دے الذی خلقکم اللہ خالق دے رب دے اور رب دے نو خالق دے اور دارنگ اذا علت سے ولی بندگی رب لخاص کے زکا الذی خلقکم دا ذات دے چی تاسی موجود کریے تاسی اشتکریے خلقکم خلق سے اغا وجود دے اشتکول دا عدم نا وجود تراؤستل ایجاد مانے پیدا کول ایجاد دا دے اللہ کار رد دے پائے دہیانو چاہی موجد نہ منی سوک موجد منی مادہ منی بلشے منی ذکر مویلو دا دلہ اصل کی دہریت درد پارم بیا والذین من قبلکم وصر علی راو دا روام دا پھر پارا کہ سوکدانی چی منہ کو اللہ نہیں پیدا کری منہ پلار پیدا کری دہران بعض بچوں ذہن کی راج کیوں کر تو چاہ پیدا کرو زبدار پیدا کرنے کنر فتح شاہ وقت تلیو یو بچے رسی گرزے دو مرگر تپور سے کوئی چاہ پیدا کرے اگر پلار پیدا کرے بے ذہن کی یخو دہریت والا اللہ تیر کرو فرمائے والذین من قبلکم سوس مشرانم اللہ پیدا کری پیدا کریا کسان چستا سنم مخیم دویم پر عبدو مشرکان من رد دے کدا سو کوئی زفلان کی بابا پیدا کریں یا غزمات دا بند گئے حقدار دے فرمائی دا مخی چسو مراولیا بابا گان تیر شیری دام اللہ تعالیٰ پیدا کریا مخلوق دی نو مخلوق بانے دا خالق حق ہی کنا حق سے دا بندہ گئے خلق اللہ پل صفت ذکر کرے اما دا خلق قرآن کریم کی 250 کرت راج اور مختلف طریقوں سے ذکر کرے مختلف وجوہ دی آئے یو دے کلی طور بانے کل شے چھوڑتا ہی خلق و کل شے خالق و کل شے پر یہ سیغہ بانے قرآن کی پینزکرت راغل ہے خالق و کل شے سورۃ انعام کی راضی یوسل یوسل دعا سورہ راج پارس کے سورہ زمر دوش پہ تکی اور غافرم دوش پہ تکی آسے نہیں سو کل شین کی تخصیص کی رضاننا دویمت طریقہ بیار قرآن دا صیغہ مبالغہ ذکر کرا خلاق خلاق سورہ حجر
شپږ اتیا کې سورہ یاسین اتیا کې بیا کدی کو څوک تخصیصات کوي نو قرآن کریم بیا اجناس ذکر کړي او اشخاص ذکر کړي بیا مختلف آیتونه ګوره نو حاصل دار اللہ 30 اجناس ذکر کړي 28 ما فی الارض ذکر کړي ما فی الارحام ذکر کړي زوجہ ذکر کړي اسمانوں نے ذکر کړي زمکه هم ذکر کړي اسمانوں زمکو کی چې سری پکې آیم ذکر کړي انسانی جدا ذکر کړي سوری جدا ذکر کړي شپار ول د نورس کوګمه دا مستقل ذکر کړي کل دابه ذکر کړي ارزن د سرم کل دابه ازواج جوړه ذکر کړي موت ذکر کړي نو حیات ذکر کړي مرګ ژوند مذکر او مؤنث ذکر کړي او دان انعام ذکر کړي ساری مرکوبات ذکر کړي سورلای مایشا ذکر کړي صحیح خوخه اسونا او خچر او خری ذکر کړي الخیل والبغال والحمیر او ما لا تعلمون ذکر کړي وخان ذکر کړي او ملائکه ذکر کړي اشخاص کے سنمون آغستی الجان پیریانو پلارے ذکر کرے ابلیس ہم ذکر کرے آدم علیہ السلام ہم ذکر کرے ابراہیم علیہ السلام ہم ذکر کرے داخل سی تخصیص و تعمیم کہ سو شرط خاص والے ہونے کی داخل مخلوق پید اللہ داخل ادلت جامعیت رو خلقکم والذین من قبلکم پای ټول اشخاص راز بیا خلق قرآن کریم کے مختلف معنوں باندې راځي مشہور معنی خدا دا خلق سره موجود اول پیدا کول مرتیش نو معدوم وجود تراوس اور دان خلق کلف ماند تصویر راضی شکل جوڑاول استخلق من الطین تصور شکل جوڑا خلق مصدر کلب معنی مفعول راضی مخلوق وما كنا عن الخلق غافلين خلق نکلا اندامون تیل نکسو فی الخلق خلق کلا افتراط ہوئی جوڑول درو خواہش را قرینہ موجود ہے وتخلقون افکا سورہ عنکبوت کی راضی واللس کی تخلقون افکا جوڑول درو خلق کل دین تیلے بنا پہ تفسیر فلا یغیرن خلق اللہ کی سورہ نساء کی راضی یوسل نلس کی علا تبدیل لخلق اللہ اگر چل تبد تفسیر ہم نے کل دینا خلاق جوڑ کی خلاق بیا برخ توئی معلوم فی الاخرۃ من خلاق حصہ و برخہ اور خلق فطریقہ نفی ذکر کرے بغیر اللہ نے اللہ نے سوا بل سب پیدائش کولش سورہ حج کی فرمائی درے ہو یا کہ نہ نشی کولے مشم نشی پیدا کولے لن یخلقوا ذبابا سورہ نحل کے یہ عشق کے سورہ فرقان دریم آیات کے سورہ طور 15 دیر سے آیات کے سورۃ اعراف یوصلی و نبی کے سورۃ واقعہ 50 کی سورہ لقمان یولس کی دا توحید سے خالقیت اور دا ذات رب دے لعلکم تتقون قرآن کریم
کل فاصلہ دا آیت کی آیت کی کل ختمی ہے تو فاصلہ ہوئی فیدر ذکر کی دا ما قول اولی اوکار شتا تو وہی کر تو ہوئی رسنا کی کہنا چاہیے کہ سفیدہ شتا ہوگا نا شرابانی کہے دویم اللہ سے سکار کری نپائے کہ فیدی کر ابس نہیں دلتم لعل دا اعبدو سر لگے ہو کہ خلقکم سر لگے دوڑ جائے دو اعبدو مطلب دارے فیدہ دارے اور اب بندگی خاص کے دید پانا چی تقوی کی راشی فیدہ شوکا خلقکم سر متعلق دے اللہ تاسو پیدا کریے سر پارا پیدا کریے تقوی دا پارا یہ فیدے خونے بیا لعل چی نحیان عاموی ترجی دا پارا جی امید دا پارا امید خوشکی شی یا وکی یا بنے کی کر سوال لاتے چی اللہ تعالیٰ خپل خبر پا امید بانے کئی سا شکی دے بندگیو کہنے امید میں دارے متقیان بشے پیدا ایسے کرے امید دارے سے متقیان بشے نہ بلکہ دیکھے قانون دار اہل لغت لکھی لسان العرب لکھی لعل کی شکل اللہ فعل سر تعلقی لعل دار سے کہ رشی اللہ امر داغد فعل سر تعلقی نو لعل بمانے کے اگر ترجیح بمانا نہیں دے امید کہ وہی مانے دے دا پارا بندگی رب دخواست کے ددی دا پارا پیدا کری ہے ددی دا پارا اور کل چیز بندر عمل سر تعلق ہی کر نال تبیا لال ترجمانہ کا بندر لا تسمعوا لهذا القرآن والغوا فيه خلفے دے قرآن تو غوغ منگ دے شور کوئے ولی لعلکم تغلب شاید یہ امید دے چیز اور بشے ہوگا ترقی بہوں اقتدار بہوں حاصل کو ترو ہے لعل رہے دار امید بانے چلی گیا یا بکی گیا نا اعبدوا ربکم لعلکم تتقون یو دلیل سرے گورا فائدہ ذکر کھایا اور دلیل سرا پری کی اشاری دیتا دی مسائل یو دلیل پورا دے قیم نتیجہ مرتب کی پچا کے عقلی ہر گلے سے نہ پوری خیر تشریح ہوتا ہوتا نور ہوتا ہو کہ اللہ دی جعل رہا تتقون مخ کی تقواج ترشو دل تو خالص شرعی تقوا مراد دا یومانا دپار دے چتا سا متقیان شے نو اتقا پس سراسری متقی آگے چاہتے ہوئی چی بندگی رب لخاص کی اور بندگی کئی یا مانا لغوی کے اور یا مفعول ازفی دے پارا چی بشے تاسو دا عذابنا دنیا و آخرت کے دا توحید سبب دے بچ کے دل دا عذاب الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم نور دلیلوں ذکر کی آفاقی ایک سی تاکید قرآنی اور دلیل پورا ہم زیادہ تشریح اور زیادہ تاکید زان یو سرے نہ پی جنی زان کے سوچ نہ کئی فکر نہ کئی زوس اور توائر ازما کے تو گورا دامستان نظر تنیز دے دیو جنگل تے ازما کا مخ کڑے اپ استدلال کی دوائی از قربنا الى نظر نز دے رہا کہ اکثر دینوں کی ترتیب جو ذکر کی اسمان مخ کی ذکر کی خلق السماوات والارض دلتے برا کا سکو ولی مقصود دے دعوت الى النظر والفکر دا ذات ہم دے رب تاسو دبند گئے حقدار
جعل لکم الارض، جعل کل راضی جعل پمان دا خلق بانے اصل پیدائش، کل جعل راضی پمان دا یو صفت پیدا کول یو چیز کے اول تا منطقیان جعل بسیط ہوئے دویم تا مرکب ہوئے، مرکب کسی دائی مرکب چراغ جہل مرکب دے ای جعل مرکب آئے تو ای شے نہ پیدا کرے خواہ صفری پکی پیدا کرے او زناور دی شے ایسا پیدا کرے من مرکب پڑے منو کہ اللہ دریسی دا پیدا کری جعل مرکب کی اصل شیم پیدا کرے دا صفت پیدا کرے دا صفت پاس چیز پورے تڑلیم نے آیت جعل دا منافع ہوئی اور جعل کی بنا مانا مخی تیر شوا کہ خودل یوشے اوزے کی کہ خودل عام جعل جعل کل نفس اعتقاد تم ہوئی عقیدہ ساتن فلا تجعلوا للہ اندادا رستو عائشہ اصل جعل سے اعتقاد کل جعل سے تشریع جعل اللہ الکعبۃ البیت الحرام قیاما للناس اور پنفی کی ہوئی ما جعل اللہ من بحیرت اللہ را شریعت نہیں ہے جعل تشریعی ورد ہے بیاکر چی گورو کمزینی کی چی دعا مفعول راغلی ندی کیا جعل راولی خلقینی راولی کہ دلالت کی پارے خلق مرکب کہ زمکم پیدا کرے دا فراشم جو کرے رہے اور فراشیت صفت گیا پر زمکہ کی پیدا کرے رہے دل تیر زمکے عثمان فیدے والے ذکر کرے اسی بیلو کنے چھ خلق اللہ دول سما ربکم ویلی کنا ربکم مخطوط بے کسی مواد التربیت تاسے پیدا کرے جوڑے کرے راہ یو تربیت دے تو ذاتی تربیت ہوئی استاسو دا تربیت تو دا بقا دا پا رہے زمکا عثمان بارانا بوٹی پیدا کری دے سلور طبیعہ مواد تربیت ہوئی مواد تربیت العام نو مواد تربیت والے کی چی فیدی پا کی کر نو ارض سرے فراشن ذکر کر سما سرے بنان ذکر کر انزل سرے اخرجہ ذکر کر بولی فیدی پیدا کن دلتا مقصد دے لکم ایلی لام ہوئی دپار دے انتفاع دانے چے ٹول ازمک استعمل کیت دے نستا سو فیدی دی پکی لام ہم دا مختلف معنی میں پارا جی ارزین مرادے کہ ملک نے بلکہ دا زمک چکم دا اسمان نلان دیدی تارزہ ہوئی اور صفت خاصہ والا ذکر کرے فراشن جالب پیدائش پہ جوڑا والے مطلب دے جوڑا کرے سال زبارہ عظم کا غوڑی دلیم بستری پشان جوڑا کرے دغ سے مان عظم کے پیدا کرے دا فراشیت پیدا کرے دا وصفی پر عظم کا کی جوڑ کرے ہم نے پیدا کرے دے پکی قرآن کریم عظم کی فیدی سے ذکر کری عظم کی صفات آیستو ذکر کری اتا یہ ذکر کرے فراش مفروشہ سورہ زاریات کی مرادیت تسلویح کے دویم صفت ذکر کرے ممدودہ مددناہا راہ کرم دا لیکن سورہ رات درم آیات کی درم مہدن ذکر کرے زانگورا دا آرام دے سورہ توادری پنزوس کے راضی قرارنے والے صفت ذکر کریں
یا ولی زید قرار و آرام دے یا داخل کے مستقر کل کل خوزی ابتلا دا پارا پینزم میں بساتن ذکر کرے شاہ بساتی راہ کلیشی اور فراش تیمانہ نزدے رہا شپگم ایک کفاتن ذکر کرے ازم کا صدا کفاتن راونڈاؤن کی راج وندوں مرو لڑا سورہ مرسلات پینزیش کے وم دخر ذکر کرے واللفظ بازانے کا دخاہا سورہ نازعات دیر سے آت کی ناتم ذکر کرے مستقر دی صورت کی راضی ولکم فی الارض مستقر دا قرار پشان تیرے دی تو یہ اوصاف تزم کی پر یہ اوصافو کی فراشن اندر تو لے غورا کر مہدن بے ویلے بساتن بے ویلے بلس بے ویلے دا ابتدائی جامع صورت دے دی کی اوصاف الفاظ جامعہ روڑی فراشن پزمک کدائے صفت دے شرا نور صفتون دے دلان دے داخل غرول نہ بغیر دحو نرازی مہد نرازی قرار نرازی کفات نرازی دا لفظ پر ایٹول صفات مانے مشتمل بل پرے کی جکم فیدو تے اشارہ پا بل لفظ کی دمرہ نہیں بولے فراشن اصل کے رہے مفروشتن صرف گوڑے دلتا نوی بستر گوڑے دلتا ہوئی اسے گوڑے دلے نا بلکہ بستر چو گوڑا ہے نہ پائے کہ دو صفت ہی ہاں بستر و فراش دے تو یہ نہ ڈیر نرم یا نہ ڈیر سخت ہے خدا ایشوستا وہ لے کزم کا ڈیر نرم آئے کا نا ہر وقت پکے خٹے رہے نا تاسو بیا سبق لینے شویراتے ہیں پازے وہ سڑے گھر کی بیا فائدہ اس نہیں چاہتے اکڈیر سخت ہے نو کویان میان چینی وغیرہ دا پکے نشو پیدا کے زینم نشو کنستے نو فراش بھی دے تو چنہ ڈیر نرمی اور نڑیر سختی نو دا دا فائدو دا پاری گا اسمہ کہہ رہا سی گرزورے کل مفروش کل فراش ہوئی دا دے اللہ نظام آپ آوے حدیث ضرورت نیشتا چرا غانڈا لاؤ کو اگزرہ کار صدا حکم دا فراشیت فائدہ چرا کو پکشتا گا زمان کے نروسو چھ سر اچت کے نو اسمان بر تخکاری والسماء بنان آمک مانا تخو جعل لکم السماء بنان دلتے ہم صرف عثمان نے ذکر کرے اور سر صفت ذکر کرے لیکن باب دو تربیت چلی کر سمامک کے دیر اسم جمع اسم جنس یا جمع دا مراد کے طول اسمان نہیں اور مفرد پر شکل ہی لڑاؤگی ذکر بنائیت پتہ منتر بڑا اسمانوں نہ لے گی خدا نزدے اسمان نہ پتہ لے گا دیو نہ پتہ لے گا بنا سنگ صفت تے بنا و مصدر مبنی للمفعول مبنیا مبنی سی جوڑ کرے شے مضبوط یا بنا لکھی آشے سپاہی بنے بنا راج ایسے دیوالو نے جوڑ کے نہ بنا اور تو سکنا سوزی پہ چت نہیں ہے چولی نہ بنا سقف تو ہوئی عبداللہ ابن عباس نمدانہ کر دے نو آسمان سنگ جو کرے ساز دپارا آسمان چت ہر گلی سے چت سے نہ بس آبادی جوڑا شما بغیر آسمان نہ آبادی نہ جوڑے گا بغیر چت نہ آبادی نہ جوڑی اور پری کی رزم کے آبادی دا رزم ایسی کا تبوٹھی مجھے وہ نہیں منی انسانان دی پکے خدا موقوف دی پا بڑا آسمان مان دی دا آسمان نہ ہوتا فیدی رازین الگ زمکہ کی فیدی جوڑی
نور سپوږمۍ ستورو سره بارانونو سره ملائکو سلام ملائک بر نرا کوزئی پدی لحاظ دې ته بنا ہوئی چې دې مثال له پشان در سقف پشان تر چت سقف وتلو سورۃ الانبیاء کے دو ارشاد کے وجعلنا السماء سقفا محفوظا دلته صرف د فعلی اور ټکی مرادی نور محفوظا وغیرہ ورسو آیتونو کی راځي نو فراش و بنا دوار دا فیدو سر تعلق لئی تربیت سر تعلق لئی تربیت دپارا بستر بکار سملاستولا آرام دپارا تربیت کی چت پکار دیں اغیدر جو کری فیدے انسان دسمک کی سرا یا اسمان سر تعلق لئی کر وانزل من السماء مان دادرین شیراوی انزال مانا مخی تیرے شوا سر یو شیرہ کو زول دبارے نخکتا اجسامی اگی تم انزالی کم معنی ہے تم انزالی وحی تا انزالی نورا کسکری اللہ را ورولی را کو زول را ورول ورطوی زمیر اگا اللہ تراجے جعلک جات زمیر رب ستاسو راورولی من السماء مخی سماتیر سے وریز دینا یا من کل جہت تبا رازی دا اسمان دا طرفنا اسمان مراد دا ایک طرفنا آئے طرف نصیر ہو وریز نے راوری وریز والے جوڑی کی وریز الاسباب اللہ پیدا کی نائن راورولی فعل ماضی روڑی دے پارے چی استدلال قائم شی کنا کنی مراد تے مستقبل ہم دیتا ورولی دیا ورئی بیام کئی دا سی وہ دلیل خود موجود نہ آغستیش شکم شیوی کر سیوا ورولی مان صوبو بارانی اوبو چورتا راستہ پکی من دنا کرے مانا ہوکا مان مانے دا مانے چی ٹولے اوبو ٹولے بلا ختم کری نہیں دیکھا باران سر رسل لگے لگے اوپر آجی کنا آگے نکرے اغیر پارے نکرہ اور ما ان بارانی اوبو مان مختلف اوبو کے استعمالی پالتا وقت کرینے تکورے دلتشو ماؤ سما باران کلم ماؤ جنت ذکر کی جنت کی روبیش کلم ماد جہنم ذکر کری شاوسی کل حمی سخت گرمے کلم ماؤ البیر ذکر کری دیو کوئی ہوگو سورہ قصص کے برادی کلم ماؤ الارض ذکر کری نوح علیہ السلام پا وقت کے زمہ کے نوبہ اور شیدے کلم مائے ذکر کری نطفی توئی کلا غمادی چر آسمان زمہ کے نمخ کے پیدا کری کانا عرشہ علی الماء کلم ماں مطلق ذکر شی التوبیہ گولی شکم ابو مراجی دت ماں ان مانے دباران ہوگا فاخرج به من الثمرات فی سبب یور توئی دا سلورم شو ذکر کئی اللہ پر عالم کی دیت عالم الاسباب ہوئی کنا سببوں نے ہم پیدا کری ہم سببات اور پوری تڑلی دی پخپل عادت کل کل بے اسباب شیو کیا ہے تخلاف العادت ہوئی کل کل خدا موائے سے بس دا شے پہ پیدا کون کے رے نا پیدا کون کے اللہ رے سبب مہمینس کی جو کرے نو انزل من السماء مان عبد باران فاخرجا دغه وبلا سبب وګرځاو د بوټو لپاره ځکه فی سبب یې راوړ او تسبیح باندې به تصریح وکړه به بے سببیہ
بوٹی پیدا کېدل کلایت انبات وی راټو کول او دلته اخراج ذکر کړي ذکر تروس چې من الثمرات نو پای کې تعمیم ده او انبات کو بوټو پورې مختص کا تعمیم رست راځي دا سيزونه دي چې ته انبات نو یو اخراج ورته وي وتر استری الله تعالی په سبب دغه یو بول اسمان چې زمکه سره یو ځای شي بی سبب شدا او بو صرف وبنا کمی چې زمکه تیرا کو ذکری انزلا اصل باران او بو برف یو جام کې وساته یو لوخي کې ادانه په کې وایښونه بوټي خو تنه راوځي کته لاندې دو بو د خور سره ګډکه دلته ګړی کی دا اللہ یو سبب جو کرے اختلاف رائے نہ پیدا کر دا تخصیص دلیل سے پیمانے چکم اوبر ازم کی سمندر دا اوبو پتی میں بوٹی نے پیدا کی آخر جب اوبو دا باران پیدا کی او اوبو دا باران پر ازم کا کہ اللہ در نے اساتی چینی کویان وغیرہ دغر اسمان ابری کمی سمندر ابائے تو زمکی ابوئی پائے نباتات نہ پیدا کی عرب تربیت سر عام تعلق نہ لڑی ہر وقت انسان نے پکاری کر ذکر آئے ذکر ہونا کر تخوانا ذکر کی چکم نے انسان پالن پہ بنا رہا سیر سری من الثمرات سامدنے دلته بیا من راو تبعیض د پاره ولی په یو ځل باندې ټول ثمرات هم نه راو باسي که بعض راو باسي بعض ثمرات بیا ثمراتی ثمرتون ایوی فاکهتون حضرت دا پختوں نہ برابری پختانہ اردو اگر آپ تعبیر کئی میوے امیو پسین کی رئیس تو ہی مالٹے ہو آم ہو ہندوانے وغیرہ دس چیزیں پدی بانستان تربیت کی صرف نہ فواکہ تو نہیں ویلی میرے خورے ہوگا نہ خورے ثمرات ویلی ثمر سے تو ہی کل ما اخرجت الارض ہر شیء زمکہ کے روباسی اغا مدنے لی وکان له ثمر کل دین عام تعمیم راشی ثمر کل نفس آمد نیتی اگر چی پا تجارت ودل تعاق و ناخل انتقاق رجے رہے دزمک ناچی سسیجون روزی آگے آمد نیت ثمرات ہوئی نامان سیلی صرف نباتات نہیں غلے و میوے خزانے تم روباسی معدنیاتم روباسی زمرو دکانے تیرے استلے مالگی تیرے استلی دی وس پنے تیرے استلے دا دا ټول ستاسو د فائدې لپاره پکاري ټول باندې تربیت بنا هغه ثمرات دې کې مراد نمون سره اوس داسې جواب نشته د ثمرات پورا معنی وکړو تفصیلی وکړو غلی او میوه او مدنه د ځمکې دا خو اختصار کی ضرب میوے دا سر پارا رزق لکم رزق کی محکم ویلو رزق ہمیشہ خوراک تے نہ ہوئی چیز بچا دا مانا کرے قاصرہ چستاسو دا خوراک دا پارا آپ سب اخری وصفانی ومخری زمکن اللہ رئیستی اچھا خوراک ہوئے نسکاک بسوک پیدا کی یا جانے وزر سوک پیدا کی دا تربیتی آیا دل تا عام مانا کا اور رزق ستوی انتفان لکو دا استاسو دا فیدی دا پارام فیدی دا خوراک سرم تعلق لری خوراک سیزونا مشترے دواگان داروگان پکشترے ازمہ کے پس مراتو حکیمان صاحبان تو ہے گا
اغم ستا تربیت سے تعلق لري نسکات سرم ستا تعلق دے سکل بم کے سکلو ابو خود آسمان وی خو لیکن دا ابو نے نور مشروباتم دل پیدا کری ابو نے نو گوین اصل نش پیدا کرے عصیر مسیر نہ جوڑے دل نو دارنگ انتفاع سدا پاگا وصفنا باندی پکام باندی نو انتفاع سدا مالوچ وغیرہ دل پیدا کری ربڑ پیدا کرے پائے باندی دل لباس سیزونے دل جو کری کا دی توی رزق لکم ساتو فائدے دا پارا پورا تربیت ذکر شو ناصر داش و انسان ستاسو ٹول تربیت ٹول پالن اسباب اللہ پیدا کری دی تو بل تو بیاول رب ہوئے بل تو الہ ہوئے بلول بندگی کے ستا ولی ستا بزرگ قبر والا دی کارون کی اوکار کولی شی نا نشی کولے فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون بیانوں کو دلیلوں نے متونا تربیتوں نے بیان کرل واپس بیا اصل مقصد ترا گئے اور دوسرے آتف کو پائے وہ لگاؤ او بدو ربکم فلا تجعلوا بندگی ضرب کوئے داب حکے سنگ بے کے فلا تجلو بطریقہ میں مقرر ہے نہ جعلو یا فی دیتا اور پائے بنے بیا اعمال مرتب شی اور تو پختو کی تعبیر کی گنل عقیدہ سے تو یہ گنل مگنے اللہ تعالیٰ دا پر شریکان مگنے عقیدہ کی مگنے فلا سخفیم میں جوڑا انداز بن بیعان دی شریکان پر بند گئے کی شریکان پر ربوبیت کی پالن پر اشیاء کی دا اللہ سکھ شریک جوڑنے کی دا دت تعمیم ذکر مراد چھ بندگے صرف مخ ذکر شو اس اسنا کسوک دزما کے رسمان باران پدی کے اللہ سر شریکان جوڑ کی نہ نہ جوڑے گا نشی کے دے انداز معنی کم ویل اصول کے من تبعیزیشی دے اخراج سر لگی اور تارے صرف میوے روباسی اوزا تربیت کو جامع ماں ہوں گا بربن ہو سا قرآن میں غلطہ ہو دل تب من الثمرات مدن مراد دی بعضی یو رضبان ٹول نروزی فاغا مدن مراد دی چستا دا خراس کاک لباس ٹول سر تعلق لگی نو رزق قندہ مانا غلط دا او بس ذہن نچ رزق خوراک تو پلان کی کڑے اور پلان کی غلط ہے کڑے تفسیر کڑے اندادن نسبت المثل المناوی ندایت ہوئی چ برابری دبل سرا و مخالف تیومی دا دو صفتیں بکی صرف برابری آئے تو مساوی ہوئی آئے تو مماثل ہوئی مخالف چین آئے تو زد ہوئی آئے تو مناویم ہوئی اور اللہ خن مساویشتا نیم مناویشتا لفظ زنید دی دوار کو شامل ہے المساوی والمناوی اور دو جو وسون بانے دے مشتمل ہو لیکن کل کل بیو مانا کی استعمالی کل انداز سے صرف برابر مساوی کل نسبتی دشمن مقابل اتے من تجعلون الی ندن بیا بڑی بانی سوال و مشہور دوار معنی شوالے نے مشرکان پائی بانی رد نہ رد
کدا اوشی چې الله لرا برابر ما جوړاوي مشرک وي ما خو الله سره خپل معبودان نه دي برابر کړي مونږ خو ته وسیله وایو صرف ليقربونا الى الله ذل شفاعه ورته وایو مشرک خپل معبود الله سره نه برابر دی نو دې نه کی فائدہ څه شو چې مو برابر هغه یې نه برابر اځوی معنا خواړو کیږي نه تاسو الله لرا مخالف ضد ما جوړوي هغه موږ معبودان د الله دوستان ګڼو اولیاء ګڼو مقابل هونه ګڼو کا نو سوال اوس دا چې کوم شی مشرکان نه لري نو سليمان کی چې دا سم کوي دا مشهور جواب خدا دې چې دې کی نت کا هغه معنی د مساوی مناوی نه مراد عام معنی مراد اندازن سی شرکا اللہ سره برخه والا مجوڑا وای بس نفس شریف برابری او که ناقصی کار سمری بیا بیا نقطہ پکار ارګل چې مراد کو تینا شرکا دی نو دا څه ولې نه چې لا تجعلوا لله شرکا مختصر خبره پدې کې بل الزام نه پرې خلکو چې مقصد خدا دې چې شرکا الله سره مو جوړاوي لیکن تاسو د الله تعالی صفاتونه د الله حقوق پدې خپل شرکاو کې داسې وګڼل چې گویا چې د الله سره برابر شول برابر ورتوی نه خو برابر کړي خو دي کنه دا اقرار دی په دنیا کې نه کوي دی موږ الله سره موږ څوک برابر کړي نه دي خپل معبودان موږ ښکته ګڼو قیامت خو د نتیجو ظاهر کنه 400 احکار شي نو قیامت کے بے اقرارو کی شو واقعی دا ہوں برابر کری سورہ شعراء تنوی آیت کے بھئی اذ نصویکم برب العالمین کرچ منتاسو رب العالمین سر برابر کری ویم دا کلب قیامت کے بداؤ اذ نصویکم برب العالمین التنوی آیت دغه څوک تسویه نه ثابتې هغه په قیامت کې بدا خلق احساس وکړي دنیا کې غدي وي دا کوز دي خطر دي نو انداز دیو جن راو چې مستلزم دې نبیت تر اگر چې دی او ته شرکا وي یو فائدہ ده بل فائدہ شرکا او غیر د عام لفظ ده خاصر مستعملی بدیں معبودان من دون اللہ مڑی وغیرہ چی اکثر او انداد دا سے لفظ دے چی دے شرکا شریک فی الحکم تم شامل دے انسانان تم شامل دے اور دا قرینہ دلت پیش کی پائے قرینے سرم اللہ علی قاری شرف اکبر کے اوئی دے انداز سمانا شرکا سوان کان من الاسنام و من الانام اندازہ شرکا ہوتے ہی برابر خبر ہے کد بوتانو نہیں اور کد انسانانو نہیں ادھی سورت کے بیاس سورہ بقرہ ہے اصل 15 پہ تکے اغان دار تین راغستری انسانان ومن الناس من يتخذ من دون الله اندازا يحبونهم كحب الله پیرانو مولیان را سینی ولی دی تحلیل تحریم کی اگر اللہ سر شریک کری دی اب آوت سجدے میں لگے نو قرآن خودے کی عام شرک رکھا ہوگا نا ذکر لفظ انداز رہو بوتانیوں کا گٹھیوں کا ونی کا قبرونی کا پیرانی کا جوندی مولیانیوں پیرانی استاذانی اب تو کئی لا تجعلوا للہ اندازا اللہ سر بین نہ برابر ہے عبدیت اطاعت کا شامل ہوگا نا اطاعت کے بین نہ برابر ہے وانتم تعلمون داسی کلام کی کلت تنبیہ مقصد تیقظ مقصد تعلمون بھی عام پر خود
کل شامی موے دو توجیہ دارے او حال دارے تاسو علم والے پوئے جائے یا مفعول اعظم کا انتم تعلمون انه ليس له ند ولا شریک، حال دارے تاسو پوئے گئے سدا نے دو شریک نشتہ رہے خو پوئے رشتہ نو عمل پا علم دیو کہ تاسو پوئی گئے چس دا اللہ دا پارا نیت شریک نشتا نو سرنگی تاسو چی یود نیندی نہیں نو دیر انداد والی بیاولی جوڑا دیگه سوالم دا فرشی دلتا خویلی انداد ما جوڑا ہے کہ مشرک ہوئی دخوا انداد نا جوڑا ما خو یود نیند نیولے بس یو پلان کے بابا لے جمع خو نا جوڑا مفرد دے وانتم تعلمون کی دامت دا تاسو پوئی گئے چی دا غی یود نیند نشتا یوم نشتا نو بیا گان دیولی جو کری نفی دا جمعی بیا نفی دا افراد پیدا کی یوم نفی شد یوان تم تعلمون تاسو پوئے گئے چی بل خالق نشترے خلقکم جعلا پوئے گی عقل دم پریبانے شترے چی دا خالق بل سوک نشتا مربی بل سوک نشتا نو شریکو سرمجھ رہا تھا دا اشارہ دا ذریعہ گئے اعتراف تا چی مخی منگویل جو مشرک اقرار کی اعتراف کی اگے تدل تک علم ہوئے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ دعوتی کتاب ہے دعوت ترتیب ہے انسان کا واقعات صحیح کل شتاز دا مسئلہ کوئے خب دلیلوں نے کوئے خب دا شرک رد کے اخکارا زیڑ غن نہ گورے خخکار اخکار دیو کے دا خلق کو اول اعتراض براش خلق وہ بتاوانے استاد کو کتابانے اعتراض کی ضروری جا تاش دا مسئلہ اکڑا تاتو دکم سے نہیں ہوئے تو اللہ دی کتاب نہیں ہوئے قرآن خام خواہ دا اعتراض پیدا کی دا قرآن منگا نہ مان دا کتاب نہ مان شدے نہ مانو نہ پتاوانے نازل دلے نہ مانو نستار سال تم نہ مانو انکار دا قرآن انکار دا رسول اصل پیدا کی دا انکار دا توحید توحید نہ منکرین ذکر دم جگڑی شروع دیو جندت تک اس بات کی دا صدق رسول اور صدق کتاب چور داغ اور رشتے نے کتاب دا اللہ کتاب ہے دادا سی کتاب نے وحی شہید رسول دا رسول خبریں اگر بیان کری بیا دیکھ شک مت مکو یقینی مسئلے ہوگا نہیں اور بدو یقینی مسئلہ زیادہ آیت مشہور عام مفسرینوں دے آیت التحدی ہوئی آیت التحدی تحدی سے ہی طلب دو مقابلے مثل دو قرآن ادارے سے تاسدان من شداد اللہ کتاب دے زید دی کتاب پشان تتا سراؤ رہے گا جب بندہ کتاب کی نتا سم بندگان ہو فصیح بلی غارب یہ رائے زیادہ سی نورست روایات کی اجاز ثابت کی فلم تفر ولن تفر شرع نشے کولے دلیل سے شداد بندہ کتاب نے دے بندہ رضانہ نے جو کرے دے بندہ بانے نازل کرے شیر دا بارے نو رشتے نے کتاب دے رشتے نے رسول نورم آیات التحدید اگر آگلی پر مکی صورتوں کے ماں سوا دری آیات ابائی کی بیدائی جدا جدا ترتیب دے اسنگ سورت یونس کے حل تک کیا تحدید ذکر کرے اور بینی تعجیدہ خام مکی صورت تے
اور پائے کہ مطالبہ کی دے سورت فاتو بسورت مثلے سورت مثلی ہی راوڑے ہم میں نے پائے کہ نہ دے گئے وجہ فرق درست معلومی اب تد ارشاد کے ام یقولون افترا قل فاتو بسورت مثلے اب تو بالکل ای قول ذکر کر دی ہوئی ہدایت زان نہ جو کرے زیتاس زان نہ جوڑ کے عرب یہ 10 عنوان سورہ ہود کیوں اور ایک ہی لگ سورت راوڑے بیان ساتھ ام یقولون افترا قل فاتو بعشر سور مثلہ زان نے جو کرے لگ سورت راوڑے کیا التبر نقطہ راضی بیاد اللہ صفحہ کہ خلق و ببر نہیں قتل دی تک ببر لڑ اور صورت بنی اسرائیل کے سیاق دایت ہی چلو لے عجز دا مخلوق دا اللہ دا کتاب رسول قرآن سرم تعلق لگی بائے سرم قل لئن اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل هذا القرآن اطاعت آیت کی ہوئی ددی قرآن مثل کے انسانوں پیریان راجمشی کلی مثل یا جزی مثل لا یاتون بمثلی ددی مثل نشی پیش کولے طول عاجز دی دارنگ سورت الطور کے اتیان بحدیث مثلی وئی سلور دیر سے آد کے ام یقولون تقولہ بل لا یؤمنون فلیاتوا بحدیث مثلی ان کانوا صادقین حدیث کا ٹول کتاب یاد ہے کہ خبر یاد ہے غور شامل ضعف آیتون دا تحدی ابائے کی خطاب و مشرکین مکہ و عرب کا اس مارا مکذبین تیو تحدی رہا اور دا آیت چلے مدنی دے ناول دا خبر ہے مدینہ کے مشرکین مکہ و تاواز کی مدینہ استخراغ لے مکینہ کا مکینہ و تخط لے گی وین کنتم فی ریب نا دا خطاب دے دے یہود سرا مدینہ شور و شوس یہود جنگ شروع کرے دے آگی تو آئے کہ ان کنتم فی ریب دا غلی کلی سمرقندی وین کنتم فی ریبن الخطاب لیہود یہود تو ان کنتم فی ریبن اس سے کہے دمخ کے نا عنوان بالکل بدل دے ہم یقولون افترا نشتا یہود دا تصریح نو کرے چاو اول چدا افتراء کرے دا خاصی وہ شکونے بیانو لو خلق تیم شکونے ضرور کہے شو ذکر اول کی ویلا رہے بفی نو سوئی وین کنتم فی رہے مرتابین توئی دستشین رہے مما نزل اللہ علی عبدنا دعوی طریقہ مناظری چلی مناظرہ سے یہ مدعا رشتے نے دعو کتے نہ مانے نہ پخپلا مدعا نے دلیل پیش کر دی تو مناظرہ ہوئی تحدیدی تو یہ دغت عبارت پیش کا ٹھیک تو تحدید تم شامل ہی گیا این انکار نہ کرو خچون کے خطاب دے ملیان سر دے اوری مقام دے در ریب ریب مقام سی دے جگڑے شک نے ریب کی جگہ شک کی اور جگڑ کی چدا کتاب دا اللہ دا طرف نہ دے نو دا مسئلے دا اللہ دا طرف نہ نہیں جوابدو ربکو ذکر عام روڑا مما نزلنا علی عبدنا کتاس شک یہ دائے کتابنا چمون را لے گلے لگ لگ پخپل بندبان نے نزلنا باب تفعیل اکثر استعمالی کی پلگ لگ رات للو کی لکہ انزلنا مستعملی پیوز رات للو کی بیا دیوبل پزیوان مستعملی نزل نہ دے کہ ولے ہوئے
دا لگ لگ راتل سبب دے اعتراض دی یہود ویلو یسألک اہل الکتاب ان تنزل علیہم کتاب من السماء یہودیان اعتراض کرو چھ پیو زملے کتاب اور آسمان سورہ نساء کی راضی اور ٹھیک طرح اعتراض مشرکین بیا کرو چلولا نزل هذا القرآن جملۃ واحدہ شریک اعتراض سبب دے اعتراض لگ لگ رات تک یو نقطہ دا بل نقطہ دا دے کہ نزلنا ہے ولی ہوئی یو ٹکڑا اللہ تعالیٰ نازل کرے دا یو ٹکڑا دا چی آئے ناس عبدوا ربکم فلا تجعلوا للہ اندادا دا یو ٹکڑا دا ما نزلنا توحید خالص اور سرے ہوئی چی مولیانو پیران اللہ سرم شریکہ ہے انداز پدی مولیانو کو سشفت پدی ٹکڑا کی شکرہ نہ پٹول کرا رہے اللہ یا قوم را لے گلے دل عاب دینا عرف عام دے کدا ٹول کتاب یاد ہے او کدا یو مسئلہ یاد ہے یو ٹکڑا یاد ہے پارسو مرکی کر ریب بھی کر بیا آپ بنائے ہوئے دا سنی جلا رسولنا علی نبینا علی محمد ہر لفظ دپار جدا مقام یو خو اشارہ کی چی عبدیت یو اشرف مرتبہ را نکما تاستوی چی عبدو ربکم سناروا میں ہو سکتا دا سے مسئلہ چلا نبی پا قلم مانی عبد دے عبدنا الزام دپارے دارو اور اشارہ و درجے دا شرافت دا عبدیت تا نبی ورا اللہ پلویل میں مقامات کی دا عبد پا صفت سر راوڑے دا تنزیل مقام کلش اللہ نصرت را لے گا میں اتار تا عبد ویلی سورہ انفال و صلیح کی مانظرنا علی عبدنا یوم الفرقان کلشی معراج لے بوتے اسراء سورہ اسراء والے یاد کہلتا ہے متعبد ویلی کلشی دا وحی مقام دے سورہ نجم کی لسم آیات کی بیام آئے تعبد ہوئی اور ازال الکتاب تنزیل الفرقان کی اڑیز ایک ہو تعبد ویلی لویا مرتبہ نوران بھی ہوتے ہیں عبد ویلی زمدہ بندرے اعبدو مسئلے والا دے دتا اللہ تعالی رحمہ صلی مرا لے گلے اور قرآن مرا لے گلے پدی کی کستا شوشا کی چر رحمہ سلم نمان یہ بنا خدا اعتراض دے خدا چل دے فاتو بصورت من مثلہم روڑے تاسو یو صورت یو خاص ٹکڑا دا قرآن روڑے تاسو یو خاص ٹکڑا میں مثلہم مشابہ دے قرآن نما نزلنا فاتو بصورت میں مثلہ دا تحدیب مانا کدا مانا روڑے یو صورت جوڑ کے عربی صورت سنگ صورت میں مثلی من بیانیہ تبعیضیہ نے صورت روڑے سنگ صورت چی پشاند قرآنی مماثلا للقرآن دلی قرآن پشانتی پسکی فساد بلاغت کے صداقت کے صحیح رشتینوالی کے امبا بالغیر صادق کے خیستہ جملوں خیستہ الفاظوں اور خیستہ معنیوں کے زیادہ سروڑا ہے کیا تسمع عربی من وہ بیانیہ سورت میں مثلی معنی ہی مثلو شادائلی چہو ضمیر عابد تراجے اور سورت من بیار ابتدا پار دے دا سی سورت چی راوستی شوی دا مثل دے بندنا دا سے بندہ چاہ امیدے کتاب نہ لے لے خط نہ لے دد پشان یو بندہ جو پیدا کے آغتا ہے شمول سورت روڑ دا سی ٹھیک دا نفس الامر سر مطابق ہو لیکن لگنوں کا سپکی اغدار چی خواہ دغسی امین ہے روڑو
سمنا عالمان نے یریگی روحا عالم خروڑی شی خطہ منگلے دا امین روڑا دیو جناوالا مانا واضح ہے یہی ضمیر مان نزلنا تراجے او کله چې معنا د مناظری مناظر دای کنه تایو داوا باندې دلیل پیش کړي بل سره نه مانی وتا ته دلیل لوړې خو زمانه دلیل پشان انگا بنگا باندې جنگه دلیل بونگا منزل راوړې ما نزلنا لاب دینا چاسره قرآن دی تاسو چې دا توحید پکې نه مانه او بدو مسله نه مانه شرک ثابت ہے نو دلیل راوړې او دلیل براوړې د قرآن په شانتی کتاب وګوره قرآن په شان کتاب دا مضمون سورہ قصص کې شتا نہ صلیحات کې وي مخکې ویلو قرآن راغی موسیٰ علیہ السلام بانے مکہ نے کتاب راغلے دے خلق ویمگے و نمن قالوا انا بکل کافر قل فاتوا بکتاب من عند اللہ هو اہدا منہما اتبعہ ان کنتم صادقین روڑے تاسو کتاب سیدھا اللہ طرف نہیں زیتا سے مقابلوں کے کتاب روڑے خو منزل کتاب ہوئے قطز مکی جوڑ شے کتاب نا داسی کتاب روڑے ایسا سوئی دلیل پیش کول دارنگ دینے چاہ اکتر غواری کنا نو کتاب غواری سورہ فاتر سلوی خیات کے میلو کتاب پیش گئے ارونی ماذا خلقو من الارض ام لهم شرک فی السماوات ام آتیناہم کتابا فهو علی بینۃ منہم دیل منہ سے کتاب ورکڑے چاہے نہ شرک دیتا ثابت ہے کتاب نے پیش کی کر دارنگ سورت سبا کے سلور سلوی خیات کے ہوئے وما آتیناہم من کتب یدرسونها وما ارسلنا الیہم قبلک من نذیر من خودی لے کتابوں نہیں اور کریش بائے کلولی چی شرک ثابت تے او دے خیمون تا اونا حدیث وزرشتہ دا رسول وما ارسلنا بنا پرے بدامانے فاتو بھی سورت سی دا قرآن اور ٹکڑا چ دلالت کی پہ اثبات دا شرک نا یو دلیل پہ اثبات دا شرک خود کم دے نبی روڑے میں مصری دا مثل دا قرآن نام دا قرآن یو مثل ستا دا دنا مخ کی تیرشی دی پس سیسی کی مثل دی سورہ احقاف کیوں گو رگا مثل خویل دے دائے پر لسم آیات کی ہوئی قل رأيتم إن كان من عند الله أو كفرتم به وشهد شاهد من بني إسرائيل على مثلهم مثل دا مضمون دا قرآن سے تورات دے مضمون کی دائے وما صلی توحید پکشتہ دلیل نشترے وعد وعید پکشترے اشارہ تاز سے کم تورات دے دلی قرآن دلی تورات نہ دلیل پیش کر پہ اس بات دا شرک بس مشرک جھگڑا کی مناظرہ کی ہوتا ہے پر شرک با دلیل پیش کئے منزل کتاب با پیش کئے جوڑ چیلے جو خلق رضان نے جو کریپائے کے پار سے مناظرہ جی کہنا بس میدان ذاتا برابر کا اور دلیل با منزل پیش کو کتاب و سنت کدار شرط کے نہ خود کا دال پکڑے چی کتابوں نے پیش کو کتب متداولہ میں پیش کو شامی اور دریا وارسل ہوتا پیش کی گئے اور پائے کی لکری جو شید نرکشی قبل تمخ کو بابا تاواز کا اردو ڈالے ازوال لیتی کیا ہو سکے کہ تاور سر من لے
ہاں غت الزامی خی چتے مانی پدے کی زتا استاد رت خبر خیم وائے ماں کو بدی مان نہیں راوڑے دیکھے وہ اشتام شتا ہو غلط مشتا مثلی ذکر دوار حالتنا کر مناظری کر تحدی پائے کی ضرورت دے وَدْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ وَدْعُوا دعائے ویلے دعا کے محکم شرف دعا کے معنی کرے دعا کل نفس آواز توئی کل دعا سی ترغیب الالخیر کل دعا بمانے استغاثہ رامدت شوئے کل دعا طاعت دے کل دعا دعوت دے خوراک دعوت کل دعا سی الاستعانت دیجے کی بیا دا شہداء معنی میں گورا پائے سر ادعو کی معنی بدلی شہداء نے مراد سری داو دا شہادت دا محفوظ دے شہادت شین ہے دال دلالت کی پکتلو پاجر دلو یا قرطبی ویلی اور سورۃ مائدہ کی ویلی شہادت قرآن کریم کے پولس طریقوں را مختلف معنی فاصل شہید سے معنی حاضر اغسوک کے مشاہدت کی ناظر دا سبب ہی دا پار علم نو شہید بیا علم تم ہوئی دیدے کی بیر شہدام مصداق سے یو مصداق دے شہدام لکی مراد آلہتہم زاد المسیر امی مراد شہدان سے بھی ذریعہ لہا مددگاران ذکر لفظ من دون اللہ پائے بانے واضح دلیل دے وہ شہداء دولے ہوئے شہداء اکم مانی عندکم فی اعتقادکم ندل تا ادعو پماند توار استعانت دے رامدد شوئے اخپل مددگارانو تجستاسو پا گمان شہداریم ولی مددگارو تا پا سختے کی باواز کا ہوگا دامی و سختی دا مناظرہ و سختی دا تحدی و تکلیف دے وہ اکنش یا بابا رامدد شما سر پر ایک امداد بھی ناغ شہداء مانے آلہا چتاسو شہداء آلہا گنے من دون اللہ اللہ نکتام سوا دا اللہ دویم شہداء دے کی شہید بمانے عالم ودون مراد نفس آواز کول دی بیا رو بلے تاسو خپل عالمان تاسو کی شاید تاسو عالم ہوئے مولا اور دے سنو غٹ عالم دی رہے والا رہے مناظرہ تبرا سر زیخ اگر چاہور توی شیڑی دی صاحب براکے کرائے ہم راکے زواز کیا اب تکا ارو لما شہداء من دون اللہ چی سوا دا اللہ نبی ذکر دے وصف کی دا وصف دا اللہ موکا بریم شہداء نفس شاہدان تو یہ شہادت تماخوز دے گواہی رو بلیتا سو فیصلی دا پارا گواہان مناظرہ کی با گواہان بھی فیصلی کا ان کی بمی شہادت والا بعض وقت کی دغزے کہ خلق دا عجز دوازینا داوی اللہ گواہ رہے بل گواہ تاجد نشتا ننو من دون اللہ پیش کے انسانان چی گواہیوں کی شراطا سو سراؤڑا آیت دائم پا مقابل کی کیدیشی ہو کنا ان کنتم صادقین من دون اللہ علیہ ہوئی دون اصل لغت کی خطتا ہوئی دون الشیء من اسفل من الشیء کل دون دازدازو نے یو خواب الخواشی تم دون ہوئی نو کخت یو کہ یو خواہی کبل خواہی نے دیتا ہوئی سوا غیر نو بیا دون پمانا دا سوا بانے استعمالی حدیث کی راضی ہوتی تو بالبراق ہوئی بدا ابا
معراج پشمالے او دابر اوستا چاسرے دون البغل و فوق الحما دون مقابل دا فوق دا خچر نے چیتا اور دا خر نہ دنگا دون اصل کی ویخ کا توالی تا قرآجی پا مانا دا سوابانے آسان مانے دا ہی رو بلے مددگاران سوا دا اللہ نا قنوب تک غاڑی کنا دا سولی نہیں چی من غیر اللہ ہے ہر زیرازی دون دون دا یو وجہ داو یو نکتا غیر دلالت کی پا مغایرت و پا دشمن ہے ناشا ہوتے ہیں کہ پیر صاحب پلان کے پیر بابا غیر اللہ دے بھائی توبہ توبہ غیر اللہ نہ دے تو اللہ نے غیر شیز غیر دی مخالف تو اگر لفظ ابہام پیدا کر نو دون لفظ ہوتا ہے دانگی دون کے معنی دخ کا توالی وکنا ہر مشرک خپل معبود قطع گنا دے اس تیر سر برابر کرے نہ ذکر من دون اللہ آ شہداء علیہ چتا سو اللہ نے کچھ گنائیں خواہ مانوسی ماں سے اللہ دا دلیل لے بڑے تعمیم مان کہ من دون اللہ لفظ شامل ہے اولیاء ہوتا بزرگان ہوتا انبیاء ہوتا ملائک ہوتا پیریان ہوتا بوتان ہوتا خود تو شامل ہے تخصیص نہیں سے بڑھے گی آلہۃ من دون اللہ آیا سوئے نوے تعذیب والا جان تھوئی میری تفسیروں نے ڈیر پو الجھن کے واج چولا پریشان ہے میں بولی یو تفسیر میں کوت اور بھائی کی لکھلو من دون اللہ صرف بوتان ہوتا ہوئی بل میں کتنا آگئی کے اولیاء وغیرہ پکی داخل دی زہران سن کے سو منم نمال تے تفسیر کے سمانے لکھلے ہو لفظی معنی پہ جنوے آؤ من دون اللہ مانے اللہ نے سیوا میں اس کو بڑا کارش ہوگا ولی بزرگ ملائک اللہ نے سیوا دی کا اللہ دی پخپلا وی سیوا دی کا میں کم تفسیر رشتے نے شو رشتہ شوی ملائک انبیاء اولیاء ٹول بکی داخل دی کا دا چاہی سے تخصیص کرے بوتان پورے دے سے دلیل ان کنتم صادقین دوار سر تعلق دے فاتو اور ودعو سرا فاتو سر لگیں روڑے یو سورت دری پشان ان کنتم صادقین کا تاثر رشتنی ہے پس کی رشتنی ہے فی انہو لیس من عند اللہ کپری کی رشتنی ہے شدہ قرآن دا اللہ کتاب نے بیا کو تاسو میں سورت روڑے تاسو اب منو ودعو سر متعلق دین کنتم صادقین کتاسو رشی نے شدا مددگاران مدد کو لیشی ارگلے سے مدد کو لیشی نواز کیا ہوتا ہے صدق دوار سر تعلق لئی صدق مادہ قرآن کی یوصل 550 کرت راضی اکثر معنی دا صدق سی مقابل دا کذب واسطے میں کی رشتہ ہو یا وہ رشتہ یا وہ ضرور کہ رشتے نے بس دفعہ دلیل پیش کا معلوم ہے ضرور جنے ہاں کل صدق مقابل دا خطا کی راضی یو خطا سے گناہ نہ ایو صدق ہی نہ تبیا پا عام عربے کے ثواب ہوئی بے ثواب و خطا درست و تخلق ہوئی دا خبر درست ہے روس راضی ملائک کو بباس کی دو معنوں کے عام استعمالی فَإِلَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا آیت کے اس مقبان تفریق اس بات اعجاز پر دو طریقوں اور پائے بانے بلد تفریح آیت تخویف اخروی ہوئی دپار منکرین
گویا درې خبرې یو ځای کوي. یو د اعجاز آیا خو مشروط کرے فعلم تفعل. دویم اعجاز دے په طریقه د اخبار، هغه په طریقه د شرط باندې و. دویم په طریقه د اخبار کو نکړه شه دا کار پوه شي چې قرآن معجز دی، دې ته شرطي خبره وایي. نو من کې اخبار کی ولن تفعلوا اچره نشه کوله. نو ثبوت د اعجاز د پاره دوه طریقې، یو شرط یو اخبار، دواړه د الله طرف نه دي. اولن تفعلوا مینس کی جمله معترضه ولې راوړه اخبار. اقدار چې فعلم تفعلوا تاسه ارخاء العنان وی مناظره کی دشمن تکل سره سیواگی سس کی کولے شي که کولے شي زوګه غندا غز مې بیا له واه ماړو امید رات کا مړ چرې نشي کولای سزان کړای خو تاکید راشي. د مخ کې ته فعل فعلم تفعلوا نفي مطلق فعل نه ده چې تاسو ورو فعل نشئ کولای. فعل د دوه توي مخ کې تا یو ده فاتو بصورت بل ده ودو شهداکم، یو دی صورت راول بلایه د پارا مددګاران را بل الله جمع کول. ا مخصوص بیا په کې اولنه نو فعل ذکر کو مراد تے فعل خاصہ ہے. فعلم تفعلوا تمام فعلم تاتو بصورت میں مثلی کتا سورانه وړو صورت پشان د قرآن نم تحدی وکړه ان مناظره پر دلیل یقینی پیش کړ. اختصار د پاره داینه تعبیر کو په فعل ذری جزاب پټي همینس کې بیا دا ورولم تفعل دا یو پیشین گوئی د الله د طرف نه بالکل صادق دلالت کی بصدق د نبی او د قرآن. هیڅ شرع تاسو دانش کوله لن د نفی د مؤکد فی المستقبل د بارا راتون کے وقت کے شرع نشے کوله. نو دا یو اعجاز ہو بیا دو طریقې لري دور د شاملی. یو هغه اعجاز معنی د قرآن فصاحت بلاغت و صداقت پشان کی کتاب نشے پیش کولے شرع نشے پیش کولے. تاسو د قدرت نبار انسانی علم نبار ہے ذکر شرع نشے کولے. دیتم شامل لے بازو ایلو مسئلہ د اعجاز کی شرع نشے کولے معنی اللہ تعالی مخلوق عاجز کرے دے د مقابلے د قرآن کہ بالفرض کئی دی کرمی نشی کولے اللہ عاجز کرے. اگر چې اعجاز د قرآن پاولا خبر باندې بنا فتقوا النار دیکھیں سوال دا څنګه جزا دے لم تفعل کتا سو صورت نشے روڑے تو قرآن مقابلہ نشے کولے دلیل نشے روڑے فتقوا النار اجر گئے دو ورنہ فتقوا النار دیو مناسبت نشته کا جدید تقدیر اصل کی یو جزا اصل کی حذف کری داغے حاصل دائے فضیبہ نے قائم کری یا داغے علت اصل دعو فعلم تفعلو کشردان شے کولے یقینو کے صداقت دا قرآن و رسول دا تقدیر یقینو کے برے مسئلہ بانے شعبدو ربکم جزا عام رکھنا دیو جنہ پٹکا چار پاس ذہن دے لڑشی کدا کار اونکتا سو ایمان روڑے پرے مسئلہ شعبدو ربکم ایمان روڑے پا قرآن و پا رسول ارگلش ایمان روڑے داو سبب شید صد پارا فتقوا النار داو دور دبچ کے دل پارا سبب اختصار کو فتقوا النار ارگلش نیشے کو لنزان بچ کے دا اسباب دورنا اسباب دور سے دو عبدو نخلاف کول رسول و دو قرآن نخلاف کول تخویف شروع شو
صرف مادم ہوئے یوسل 55 نیسے کولے نفتق النار زان بچ کے دا اسباب دا ورنا اتقال تمانا دا حفاظت بچ کے دلو دا یری النار مخیلو استوقد نارا اور دنیا اور مثالی دلتا النار الافلام اہدی مراد سرے اور دا جہنم اور دا جہنم نزان بچ گئے رائے مراسو دائرہ اسباب نظام ساتھ ہے شرک دائے سبب انکار دا رسول انکار دا قرآن پدی طریقہ دان بچ کے دا اور التی وقودها الناس والحجارہ ہر دے تخویف دازے مناسب ذکر کئی ادا ابتدا تخویف رو لیکن مختصر اور دمرہ دی چیز کافران و بدعوت کے تخویف انذار مخ کی پکاری کن رس بشارت التی وقود الناس والحجارہ دا جملہ وا والتی موصول سلی ندا معرفین النار دا بارہ صفت کی معین اور دے معین وقود وزن فعول آسیستوئی چپائے بانکار کی وقود آئے توی چپائے بان اور بلی خشاک ہوتا ہوئی آشے چپائے بنے اور بلی ناشام طور سلسی خشا کی دارنگ وقود ہوئی آشے چپائے اور بلی کی سمانا سبب دا اور بلولو سبب دا جہنم اولا معنی چی مشہور دادا وقود ہوا چی خشاک دائے سری الناس والحجارہ سخلق دی اور سکانی دی دیکھیں مال اسلام ماحود دی آہدی تول خلق تول انسانان خور تنوی گا نوان ناس دے کہ آغا خاص خلق دی چی چاہ دو بدو ربکم نہ خلاف کر دیں توحید نہ مانی قرآن نہ مانی دغا خلق دی کہ فیلم تفعلو کی اور خطاب دغا خلق چرے دور خشاک دور دی جانم اور وہ پریبان بلی تودی بان دارنگ والحجارہ اس کا خاص گٹھی الاسلام حدیث خاص گٹھے حجارم قرآن کی دولس کرتے ہوئے کلام دو دنیا گٹھی تے مرادی اور دے کسی خاص